صباح الخير عليكم, جاكم بخير وعلى خير. Bonjour à tous, j'espère que vous allez très bien et j'espère que les premiers jours de Ramadan ça s'est bien passé. اليوم جيتكم واحد الوصفة. Aujourd'hui je viens avec une recette super bonne, بنينة بنينة بنينة. C'est le dessert préféré تاع الدار تاعنا, هي لا tarte au citron ولا les tartelettes au citron. أنا واش راح ندير؟ ما نديرش une grande tarte. انا غادي ندير دي تارتليت او سيترون. بصح سي لا ميم بات, لا بات كيف كيف, لا كريم كيف كيف, كلش كيف كيف, لا مورين كيف كيف, كلش كيف كيف. برك نديرها انديفيدوال, هذا ما كان. دونك نتو تحبوا ديروها كبيره ولا تحبوا ديروها انديفيدوال كيما تحبوا, هادشي اختياري. دونك جو في فير دي تارتليت au citron. On peut la faire grande, on peut la faire petite, mais c'est exactement la même pâte, la même crème, la même meringue. Seulement c'est un choix. C'est un choix où on fait des petites, des tartelettes, ou on fait une grande tarte. Donc انا واش راح ندير تارتليت. بسم الله على بركة الله. واش عندي فرينة, سكر ناعم, بودرة تاع اللوز, حبة بيض, زبدة, شوية ملح. هذا واش عندي. انا واش غادي نزيد لها حاجة من عندي, هي لا فاني. هي نحب هذيك لاباط تكون فانيي, نحبها. دونك واش راح ندير باش نبدا بالزبده. Alors je commence. Alors qu'est-ce que j'ai? Je le refais en français. De la farine, du sucre glace, de la poudre d'amande, un œuf, une pincée de sel et du beurre mou à température ambiante. الزبده خاصها تكون على حراره الغرفه كيما مداري. داكور, كيما مداري. دونك نحط الزبده تاعي داك, ندير الزبده تاعي ونخلط الزبده تاعي. دونك شوفوا الزبده خاصها تكون كي نخلط الزبده ا بوتيت فيتيس, ماشي بزاف, ا بوتيت فيتيس. شوفوا الزبده تاعي راهي على حراره الغرفه هكذاك, ماشي بزاف, ما تخلطوهاش بزاف. دركا واش نزيد لها حبه بيض, باغي توجور ا بوتيت فيتيس. نزيد لها جو راجوت ان اوف. واش الزيت دركا نزيد لها كلش. qu'est-ce que je rajoute maintenant je rajoute tout. donc je rajoute le sucre, نزيد لها سكر ناعم, sucre glace, نزيد لها la poudre d'amande, poudre تاع اللوز. je rajoute la poudre d'amande, poudre اللوز. نزيد لها قرصه تاع الملح, donc la pincée de sel, et je rajoute évidemment la farine. Voilà. Et je mélange. alors ونخلط. بالكم ما خصهاش تتخلط كيما يقولوا باش تولي عجينه, نو, خصها تكون مفتعه وخصها حنا نليموها من بعد بيدينا. vous allez voir, il faut pas que ça se mélange, il faut pas que ça soit vraiment une pâte comme le pain. voilà, et là je mélange. et à ce moment là هنايا نزيد لها شويه لا فاني هكذا, شويه برك هكذا. خلاص هاي لا بات. شوف كيفاش ولات لنا. شوفوا هكذاك, ça devient comme ça, d'accord, en sablé. c'est pour ça qu'on l'appelle une pâte sablée, parce que c'est comme du sable. Voilà, j'enlève mon robot. ندير, alors je mets mon papier sur le feu. ندير sur le feu, mais n'importe quoi Nawel. ندير papier film alimentaire. allez ça y va. فوالا هكذاك نديرو هكذاك طابله, ونحط لاباط ديالي. شوفوا مليح, بلا ما نعجنها. شوفوا خاصهاش تكون عجينه, خاصها تكون هكذا. il faut qu'elle soit cette consistance là. c'est pour ça qu'on l'appelle sablé, d'accord. نحط كلش هنايا.
Bon, j'en mets partout, hein, j'éclabousse. Hein. Alors, اللي ما يحبش يدير اللوز ما يديرش بصح واش نقول لكم celui qui veut pas mettre de la poudre d'amande il peut ne pas la mettre mais franchement mettez-la c'est quand vous faites un gâteau essayez vraiment de faire des efforts pour vraiment زعما حاجه تخرج لكم بنينه باسكو اوتون فير حاجه تخرج لكم بنينه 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 شوفوا راني نليم فيها donc راني ليمتها شوفوا ما ديروهاش en boule ne la mettez pas en boule s'il vous plaît d'accord ne la mettez pas en boule parce que après pour l'étaler elle sera facile d'accord donc essayez de l'étaler le plus possible comme ça bien que est-ce qu'elle commune il faut mieux le faire avec les mains finalement essayez de l'étaler le plus possible comme ça elle sera facile vous la couvrez غطيوها étalez-وها غطيوها وخليوها ساعة في الفريجيدير mettez-la 1 heure au réfrigérateur خليوها ساعة في الفريجيدير ساعة ولا ساعة إن شاء الله نولي لكم على ساعة نولي لكم 1 heure au réfrigérateur c'est pour rester 24 heures c'est encore mieux لو كان تقدر تقعد 24 ساعة على نهار فريجيدير هذيك أحسن بصح لو كان ما تقدروش راكم مقلقين وحبيتوا ديروا كيما انا راني مقلقه واليوم قلت نديرهم هذا في الديسا والدواء نخليها على سويعه ونولي نخليها على سويعه ونولي لكم هاي ديك لاباش واش شابه هاي ديك هذه هي حطها في الفريجيدير ونولي لكم ان شاء الله هاي ديك لاباط قعدت لي في الفريجيدير قعدت لي 2 heures خليتها انا 2 heures قعدت لي ساعتين جو لي ليسي بوندون 2 heures قعدت لي ساعتين دونك نحلها on va l'étaler. Plus elle se repose, mieux c'est. Le كان تقعد كتر وكتر خير. بصح معليش 2 heures c'est bien. Donc je vais l'étaler. هايليك اللي ايطالي واش ناخذ المول ديالي ونقصص هكذا. نحي هكذا. فوالا. نقصص هكذا نوريكم كيفاش نديرها ونحط لاباط ديالي هكذا وندخل شوفوا ونعبز عليها الوغ هاد لو مول جي با بيزوان دو لو بوري هاد المول هذا ما سحقيتش ندير له الزيت ولا خديتش نحا وحده اوكي هكذاك ما خصوش يكون خشين وما خصوش يكون رقيق عبز مليح هنا من التحت هنا في لي كرو شوفوا هنا لي كرو ديروا عبزوا مليح هكذاك نطلع تري بيان نحي لو سوربلو هذا داك تري بيان هكذاك هاي الكارطولة تاعي دوك واش ندير كلش ندير كامل هادو عندي ونولي لكم ندير كلش ونولي لكم ان شاء الله تو سويت شوفوا دروك شوفوا داروا لي هاي لي 3 تارتوليت هاد لابا درت لي 12 تارتوليت هاد لابا درت لي 12 تاع لي تارتوليت ça m'a fait 12 tartelettes qu'est-ce que je fais maintenant واش ندير دروك نحطهم في الفريجيدير encore 30 minutes علاش سي اون استوس هادي باش كي ديروا لاباط في الكوشه ديروها بارده ما تطلع لكمش ما تنفخش ok donc c'est une astuce je mets encore au réfrigérateur pendant 30 minutes pour que la pâte ne gonfle pas au four par la suite on la met directement froide d'accord donc je vais la mettre tout de suite et pour le four c'est 170 degrés pendant 25 minutes والكوشه 170 درجه على 25 دقيقه قلت لكم كل كوشه تاعها كل فرن مختلف il est différent ماشي كيف ملا عسو انا 25 مينوت وانتم عسو 170 درجه اتو تسويت ان شاء الله نحطهم في الفريجيدير ومن بعد نحطهم في الكوشه ونولي لكم ان شاء الله اتو تسويت خلاص راكم شفتوا لي تارتوليت تاعنا طابو واش ندير هكا رايح نوجد لهم لا مورينغ بور لي تارتوليت تاعنا الوغ تقدروا ديروا سون مورينغ بصح تقدروا c'est encore mieux avec la meringue ça donne un équilibre شويه entre l'acidité et le sucre bon كل واحد يدير واش يحب
Donc انا نديرها بلا مورينغ. واش عندي سكر. Donc je vais préparer un sirop. عندي سكر وعندي الماء. Donc j'ai du sucre وما نحط لكم كلش les ingrédients في صندوق الوصف وفي donc dans le descriptif وفي صندوق الوصف نحط لكم كاع les mesures. Donc j'ai du sucre et je vais mettre de l'eau. Je vais faire un sirop, une meringue italienne. هاوليك الماء. Entre temps واش عندي دي بلون دوف. غادي نطلع لي بلون دوف تاوعي نطلعهم ونزيد لها قرصه ملح. نطلع لي بلون دوف. اي اونتر طون ندير لا صوند ديالي كيما في لي ماكارون. سي لا ميم مورين كيما تاع لي ماكارون. واللي يحب يدير لي ماكارون راني درت لا روسيت في لاشين يوتيوب. دونك سي لو ميم بروسيدي. دونك نحط هاد تاعي لو سيرو ونطلع لي بلون دوف. ايش في مونتي لي بلون دوف. خلاص او يسوني نحي le sirop d'yali, j'enlève mon sirop et je le mets en minimum sur la paroi هكذاك comme pour les macarons هكذاك. donc je le mets dans le bol. نحطو في le bol ديالي. نحطو la vitesse minimum اقل كاع. هكذاك ونزيدو لا فيتيس. خلاص هاي لا مورينغ. الوغ دوروها حتى تبرد شويه حتى تبرد. بون ماشي برده مي تياد سي بيان. فوالا هذه هاي ليك لا مورينغ تاعنا. شوفوا شحال شابه. ها شوفوا تشد روحها. ها دوك واش ندير لا مورينغ ديالي. دوك نحطها في لا بوش ا دوي. الوغ شوفوا لا دوي اللي خديت هاد لا دوي باش ندير دي غرو. سي اسي غرو j'aime bien. Sinon vous prenez les douilles que vous voulez, vous faites les dessins que vous voulez. هذا اختياري كيما تحبوا. ها هاي لك لا مورينغ. نحط لا مورينغ هاي شاده روحها تري بيان. دونك هاي لك لا مورينغ ديالي. راهي واجده. دروك واش ندير. نخليها دروك نعمرو لي طارطوليت تاعنا بالسيترون ونديرو لها لا مورينغ. لا كريم او سيترون درتها لكم ديجا باش ما نبطاش عليكم. درتها لكم ديجا راهي في لاشين يوتيوب ديالي. لا كريم او سيترون اونكتوز. تصيبوها في لاشين الي تري بون وديروها وما غاديش تندموا. فوالا دونك نجيب لي طارطوليت ونعمرهم كيف تو سويت. خلاص هم لي طارطوليت تاعنا خرجوا راهم سخان راهم يغلو. Voilà, donc نوريكم comment ça se démoule. Ça se démoule très bien. هكذا شوفوا. الوغ تقولوا لي طيبتهم بزاف. شوفوا لا كولور. حنا نحبوهم هكذا. كل واحد يطيبهم كيما يحب. كل واحد فريمون يطيبهم كيما يحب. حنا نحبوهم هكذا شويه طايبين. نحبوا هذوك القرميشه تاع لو سابلي كي يكون شويه طايب. فوالا نكمل كلش ونعمروهم كيف. ان شاء الله. Donc هاي لك لا كريم او سيترون ديالي. Donc je vais remplir. Donc la crème راهي محطوطه dans sur ma chaîne YouTube. Donc je vais remplir. شوفوا غادي نعمر لي طارطوليت. الوغ ما نحيش ندير كامل لي طارطوليت اللي درتهم. j'en ai fait 12 خبيت 6 pour les prochaines parce que ما نديرش كلش. Voilà, il faut être généreux كيما يقولوا. Il faut être généreux. ديروا la crème. ديروها. Voilà. هكذاك شوفوا. انا ندير لا كريم. يحبوا لا كريم. دونك كيما قلت لكم في لا كويسون كيما تحبوا تحمروهم كيما انا ولا تحبوا تخلوهم بويض كيما تحبوا. بويض cuit quand même. Ou vous faites cuire très bien votre pâte. Nous on l'aime comme ça, donc j'ai fait en fonction de ce que nous aimons. Donc chacun fait en fonction de واش يحب. La crème شوفوا شحال لي onctueuse la crème بنينة. C'est ça qui donne bien sûr la pâte, mais la crème très bonne. انا mon fils البارح il m'a réclamé قال لي ماما درتينا شي طارطوليت au citron في البروميير جور تاع رمضان. Donc voilà.
هكداك. نكمل هادي. هكداك فوالا. واش ندير دروك؟ ندير لا مورينغ ديالي. شوفوا مليح، ندير لا مورينغ ديالي. شوفوا مليح هكذا كتشد روحها بيان هكداك. تالما شاده روحها لا دو مال ا طومبي. هاي انا في دو مال تالما شاده روحها مليح. فوالا نزيد. شوفوا غادي هنا نزيد. شوفوا مليح هكداك. دونك نديرلها الشاليمو، نديرلها الشاليمو هكداك. نروح لها بالعقل، نديرها الشاليمو بالعقل. الوغ هذا سي انديسبونسابل يكون عندكم. ما عندكمش شيء ولي كريم برولي بور هكداك. شويه غد شي حاجه. هكداك رانا كملنا لي تارتوليت تاعنا. رانا كملنا لي تارتوليت تاعنا. واش نديرهم؟ نديرهم في الفريجيدير حتى وين مول الفطور. ان شاء الله ناكلو اون ديسير. Voilà, on a terminé nos tartelettes. Donc, on a mis la meringue. La meringue, elle sonnait tellement bien qu'elle avait du mal à descendre, mais c'est très bien. Il me reste beaucoup de meringues. Je vais les utiliser pour faire des rosaces et pour faire des petites meringues pour la décoration de gâteaux. Vous pouvez utiliser pour plein de choses. Et puis donc meringue, citron, crème au citron. La crème au citron, vous allez la trouver sur ma chaîne YouTube. C'est parmi les premières vidéos que j'avais faites. C'est une crème juste onctueuse, un délice, un délice, un délice. Et donc la crème الليمون تصيبوها في القناه تاع يوتيوب من الاولى اللي درتها. هذيك هي. تاني واش نقول لكم؟ ما بقى لي غير نبقيكم على خير ونقول لكم صحه فطوركم، وان شاء الله نشوفكم ونسمعكم ونقراكم في لي كومونتير. يعطيكم الصحه اللي سيتو القلب اللوز تاعي، يعطيكم الصحه اللي رحتوا كامل تشوفوا القلب اللوز تاع الغوصات ديالي. راكم بلوس دو 7000 البارح جي فيو بلوس دو 7000 فيو سوغ القلب اللوز. يعطيكم الصحه اللي جربوها، كاين اللي جربوها وبعثوا لي فوتو. يعطيكم الصحه. Merci beaucoup. ما تنساوش aussi j'ai un groupe Facebook les recettes de Habiba. N'hésitez pas à partager vos réalisations thématiques. ويعطيكم الصحة. En tous les cas, merci beaucoup de suivre toutes mes recettes. Je vous embrasse très très fort. نسلم عليكم بزاف بزاف. إن شاء الله نصيبكم بصحة والهنا. يعطيكم الصحة. السلام عليكم. Merci. Au revoir.